چانڊيا ڪهڙا حال ٿي؟ الله جو شڪر آهي. چانڊيا توکي صبح جو 12 بجي اچڻو هو ڏس. انور ڀائي ٿورو دير ٿي وئي جمعو هو نه وري نماز بماز پڙهي سين. هاڻي بخشڻ صاحب وٽ رهن نه؟ جي ها بخشڻ صاحب وٽ. بخشڻ صاحب فقير ماڻهو اٿئي سٺو ماڻهو اٿئي خيال ڪري ٿو نه تنهنجو؟ جي بلڪل بلڪل. منهنجا سلام ڏجان بخشڻ صاحب کي چئجان عمران چانڊيو سلام ڏيندا سائين توهان کي. پيارو ماڻهو اٿئي. چانڊيا ڳالهه ٻڌ تون صبح مون کي جيئن چيو نه عمران ڀائي مان اچان ٿو مان هنن عمران کي به ائين چيو ته وا اچڻ وارو آ چانڊيو اچڻ وارو آ صبح کان وٺي تنهنجو انتظار ٿا ڪن هاڻي ملي ويا نه وا ملاقات ٿي وئي صبح تنهنجا معنيٰ عاشق اٿئي پڪا. مهرباني ويٺا آهن ايترو انتظار ڪيو ته. ابا هاڻي ڪجهه ڀلا تان ڇا پيا پڇڻ چاهيو ٿا هاڻي مون سان جيڪي پهريون مون سان ڳالهيون پيا ڪيو اڪيلائپ ۾ هاڻي ڪيوس. ها اسان ڪندا سوال ته ڪندا لازمي. ابا هي چڏيا توسان ڪجهه سوال ڪرڻ ٿا چاهين. بلڪل مهرباني ڀلي ڪن. تون ڪونه آهين ته مون سان ڳالهائين پيا مان چيو وتان پاڻ سامهون اچ ته پوء ڳالهائجوس هاڻي ڳالهائيندا. ابا ناراض نه ٿيڻو آ صحيح آ نه. ناراض نه ٿيندو چانڊيو ناراض نه ٿيندو. ابا مان پڇڻ چاهيان ٿو اگر توهان سڀني کان امير هجو ها ته ڇا ڪريان اهو ٻڌايو. معنيٰ تون امير هجان ڪروڙپتي هجان ته تون ڇا ڪريان. ٻي شادي ڪريان. ڇا ڪريان؟ شادي ڪريان. ٻي شادي ڪريان. جي جي. يار چانڊيا معنيٰ توکي شادي هڪڙي ٿيل ته اٿئي نه. وري دوباره ڪريان. اڙي ايڏا پئسا هجن ها ته به شادي ڪرين ها. يار ٻاهرين ملڪ وڃي دبئي وڃي سعودي وڃي ٽوئر هڻ اتي جام توکي مايون ملي وڃن ها ائين ئي پئسن ۾. شادي ضروري آ. هل اباب ڳالهه ٻڌ تون ڪجهه پڇنديس؟ ٻڌ پڇيس. اگر تان شادي ڪيو هن جو نالو ڇا آهي؟ ها؟ هن جو نالو ڇا آهي؟ معنيٰ جنهن سان شادي ڪري توکي نالو ٻڌائي. نالو ڪيئن ٻڌائيندو ابا چانڊيا؟ عمران هن جو نالو ته نٿو ٻڌائي سگهان. نه معنيٰ چوي ٿو ڪيس جنهن سان شادي ڪري ها ان جو نالو ٻڌاء. ان جو نالو ته نٿو ٻڌائي سگهان. نالو نٿو ٻڌائي سگهين ڇو؟ نالو ته نالي ۾ ڇا نالو ته ٻڌايو نه. نالو نٿو ٻڌائي سگهي. نالو نٿو ٻڌائي سگهان. نالو ضروري آ. ابا نالو نٿو ٻڌائي سگهي هاڻي مسئلو اهو آ ته چانڊيو آ تون پاڻ ڪير آهين ابا؟ مان لاڙڪاڻو آ. لاڙڪاڻو آ تون ته جتوئي آهين. هاڻي سڀ تقريبن اچي ٻروچ گڏ ٿيا هو هتي ۽ نالو ڪڏهن ٻڌائيندو چنڊا؟ جي جي. ها نالو نٿو ٻڌائي سگهي ها نه؟ جي بلڪل نالو. ابا نالو ته ڪونه ٿو ٻڌائي سگهي. نالو ضروري آهي ضرور نالو ته ٻڌايو. تان نه هڪڙي ڳالهه ٻڌايان هي مان سمجهي ويس ته ڪنهن کي بدنام نٿو ڪرڻ چاهيان نه؟ جي بلڪل. ڪٿي اها مائي ڀلا ايترو ٻڌاء ته ڳوٺ آهي يا هتي ڪراچي ۾ آهي؟ اهو به نٿا ٻڌائي هتي ڪراچي ۾ پر ٻڌائي نٿا سگهون. ٻڌائي نٿا سگهون آهي ڪراچي ۾. ابا بس ايترو توهان کي ٻڌايائين ته آهي هتي ڪراچي ۾ ئي. هلو عمران ڀائي هڪڙو ڪم ٿا ڪيون صحيح آ. ها. هي جيڪي شي چئندو مان ڪرڻ لاء تيار آهيان ها. صحيح آ جيڪا چئندو ٻاهر ماني واني هر شي تائين کارايان ٿو مان بس هي نالو ٻڌائي. اڙي. نالو ڀائي نالو نٿو ٻڌايان توهان کي خبر عمران ڀائي کي خبر آهي. اڙي مون کي ته خبر ڪنهن جي خبر آ نالي جي. جي جي. اڙي پوء مان ٻڌائيندومانس مان چريو آهيان. نالو توهان ٻڌايو ڏسو ني. نالو مان نٿو ٻڌائي سگهان عمران ڀائي. عاشق جيڪي هوندا آهن نه معشوقن جو نالو نه ٻڌائيندا اٿئي ها نه. اوهان نالو نٿو ٻڌائي سگهي واه تون ڪجهه به ڪر. ته هڪڙو ٻيو ڪم ٿا ڪيون ڀلا. ڪهڙو؟ اهو ڇا آهي؟ هاڻي نالو ٻڌايو ڀلا. ڇا تي؟ پئسن تي؟ گهڻا آهن؟ بس. اڙي نالو ٻڌاء چانڊيا گهڻا آهن؟ 2000 آهن بس. عمران ڀائي جيڪڏهن 10,000 به ڏين تڏهن به نالو ڪونه ٻڌايو. اڙي يار. ابا بس. هل هي 2000 نه ٺيڪ آ مان توکي ٻاهر ماني به کارايان ٿو 6000 رپئي جي هل ماني به ٻاهر ٿو کارايان. اڙي ويچارو کائيندو 100 رپئي جي ماني وري 6000 جي ماني. سڀ ملي نه جهڙي هوٽل ۾ چئي ٿو هل جهڙي هوٽل ۾ چئو. چانڊيا جنهن هوٽل ۾ چئو ماني کائيندو. پر نالو بس ٻڌاء. 2000 ۽ 10,000 ڏي تڏهن به نالو ڪونه ٻڌايو ڇو پئسا ڏي بدنام ٿو ٿئي. ڀلا ٿورو پئسا مٿي ڇڏ. 2000 تي نالو چانڊيو ڪي ٿو ٻڌائي. ٻروچ ها. اوا ڪون ٿو ٻڌائي وا. ڇڏيس بس هاڻي بدنام. نالو لازمي نالو ٻڌائيندو. وڙهنديس يا ڇا؟ هڪڙو ٻيو ڏي 1000 رپيو متان ٻڌائي. 1000 رپيو ڏيس. ٺيڪ آ مٿان پوء به راضي ڪيون ٿا ٺيڪ آ هل. ڇا مطلب؟ ڇڏي هي ڇا ٿو ڏسان مان ڇڏي هي ڇا ٿو ڏسان. هل ڀا هاڻي ٽي ٿي وئي. هاڻي توکي نالو ٻڌائڻو آ لازمي ڏس. نالو ڪونهي ٻڌائڻو. ته چانڊيو ٽيمپو لوز ٿيو آ 3000 تي. تون لڳي ٿو ان کان کيسا خالي ڪرائيندين. اوا اوا تنهنجو نالو ڇا آهي؟ مير مرتضيٰ پاڻ ڪير آهين؟ ابا سڀ ٻروچ جمالي ڪري ٿا چون هاڻي جمالي جي ڳالهه مڃيندين؟ چئي ٿو 1000 ٻيو ڏيس. جمالي اٿئي؟ خوش ٿي ويو آ چانڊيو خوش ٿي ويو آ. ابا 3000 مون کي نٿو لڳي نالو ٻڌائيندو. ڳالهه ٿي. زماني ڀائي زبان تي ڀلا ٺيڪ آ، آخري بس اهو ئي هاڻي آخري اٿئي. پئسا وڌندا ته وڏي ڏيان. آخري اهو ئي آ، هاڻي بچا به نه اسان وٽ، بس ڏس هي چار ٿي وئي هاڻي. 4000 ٿي ويا. نالو ٻڌائڻو آ لازمي. بابا نالو چنڊ نالو ٻڌائجانس را. عمران ڀائي نالو نٿو ٻڌائي سگهان. اڙي جيڪو ڇو مان مسئلو کڻندس ٻڌاء. نه نه توهان کي خبر هوندي. اڙي مون کي ته خبر آ، مون کي ته خبر آ، هنن کي ٻڌاء نه. نه نه نالو نٿو اسان کي ٻڌاء، اسان کي خبر پئي. 20,000 ڏيندا تڏهن به نالو ڪونه ٻڌائيندو. هل. ريٽ ڏاڍي وڌائي نه ڏوري جي، تون پئسا کڻين ته ٿوري لڳندا آهن. ادا نٿو ڏي ڀاء. اوهان هي 4000 معنيٰ کڻي نه معنيٰ. ڀلي کڻي. اوهان هي گهڻا آهن پئسا؟ 1 2 3 4. اڙي چانڊيا ڪو به نالو کڻي جان ڇڏائي يا چريا. ماني به ٿيانس ٿو جهڙي هوٽل ۾ چئي، جهڙي هوٽل ۾ چئي. ڀلي پوء وڏي 5 اسٽار هوٽل ۾ چئي. جهڙي هوٽل ۾ هن جي مرضي، بس جهڙي هوٽل ۾ چئي. ڇورا مون کي به بک لڳي اٿئي چانڊيا، تنهنجي ڪري ويهي ويهي بمري ويو آهيان. نالو ڪونه ٻڌائيندس. ها؟ چئو پئسا ڏئي ڪنهن کي بدنام ڪرڻ سٺو ڪونهي نه. ها باقي هن جا بس قصيدا جو پڙهي نالو ٻڌائي بدنام ٿي ويندي. يار مان ها. پوء پرچائي جائز وڃي حالي ته اسان کي نالو ٻڌائي بعد ۾ پرچائي جائز وڃي. چوي ٿو بعد ۾ پرچائي جانس، حالي ته تون نالو ٻڌاء. وري ان کي ماني کارائي جائز. بي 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 پر مون کي هڪڙي ڳالهه ٻڌايو، توهان کي ڀلا نالي ٻڌڻ جي ڪهڙي ضرورت آ؟ اسان کي خبر پئي آهي ڪي ڪنهن جي لاء چرو لڳو پيو آهي جانو صاحب، اسان کي خبر نالي سان خبر پوندي اڳي. نالي سان پئي اسان کي. ها نالي سان ستاري جو ماڻهو هو ٽيلي ڪري خبر پوندي. تون ستارا هو هٿ ڏسندو ئي آ. هٿ جي ڪري مان ٻڌايان، مان نالو ٻڌائي ٻڌايان ٿو. اچ هلي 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 هٿ ڏسي ڀلا. نه پوء وري چاچو ڏسي پوء ڪرسي تان اٿندو ڪونه. هل نه اٿندو. ٺيڪ آ نه. هل هڪڙو اکر نالي ڏس سلام آ. هڪڙو اکر ڏس ڀلا، ان جو اکر هي به هوندس، هي به اکر هوندس. اچ. نه هو هاڻي صفا ٿو وڃي. اچ اکر ڏس ڪهڙو اکر هوندس نالي ۾. چانڊيا هٿ ڏيکار. هي سائيڊ تي ڪري ڏا، هي سائيڊ تي ڪر، هي سائيڊ تي ڪر. هي سائيڊ تي ڪياسين. چانڊيي جو هٿ ڏٺو ٿو وڃي. ٽڪي هڪڙي جو ماڻهو ڪونهي ته جي ايڏو مٿو کاڌو. اڙي کڻ پئسا ڙي، ايمانداري نالو 100 ۾ به مهنگو اٿئي. ها ها برابر پڪائي پيو ويٺو آ. نه نه اسان کي نالو کپي، اسان کي کپي، اسان کي نالو کپي بس لازمي. چانڊيا ٻڌاء جان ڇڏاء، جيڪو به ٿيو مان پاڻ تي ٿو ڄاڻان، واعدو مان ان کي مان ايگري ڪندس. اسان کي نالو ٻڌائڻو ئي ڪونهي. نالو ٻڌائڻو ئي ڪونهي. نالو ئي اهڙو برو آ جو ٻڌائي ٿو پاڻ ئي ملائيندس. مٿان مان آخري آفر ٿو ڏيانء، دفعا آخري آفر لاسٽ تئي. 1000 ٻيو. هاڻي 5 ٿي وئي پورا با، هاڻي توکي نالو. اي چانڊيا ائين نه ڪر چانڊيا، 3 تون کڻ 2 مون کي ڏجانء. هي 1 چانڊيا، 2 چانڊيا، 3 چانڊيا، 4 چانڊيا، 5. خدا کي وڃ، 3 تون کڻ 2 مون کي ڏجانء. نالو ٻڌاء جان ڇڏا، مان ڏيڻيان. نالو ٻڌائڻو ئي ڪونهي. اڙي چانڊيا جيڪو به ٿيو مان ڏيڻيان. نالو ناهي ٻڌائڻو. عمران ڀائي چئي ٿو ني بس جيڪو به ٿئي مان ڏيڻيان. ابا توهان کي انهي ٻڌ ٻڌ، توهان کي انهي نالي جو هڪڙو اکر ٻڌائي. نه هڪڙي اکر لا ڇا ڪران ٿي، هڪڙي اکر لا ڇا ڪران ٿي، سڄو نالو ٻڌائي بس. يار چانڊيا ڇا آهي؟ سڄي آفر ڏئي. اڙي چانڊيا توکي مان چوان ته مان منهن ڏيندس، نالو ٻڌاء. نه نه عمران ڀائي نالو ناهي ٻڌائڻو، توهان کي خبر هوندي نالي جي. اڙي مون کي ته خبر آ. هنن کي ڪونه ٻڌائڻي ٿي. اڙي مون کي ته خبر آ. ابا بي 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 ها هي چئي ٿو ته توهان کي خبر آ، ڀلا مان ان جو نالو کڻان؟ نه توهان جو اسان کي سائين جي منهن مان، سائين جي زبان مان سڻبو آ ته ڪيترو محبت آ. هل مون کي 1000 ڏيو، مان توهان کي نالو ٿو ٻڌايان ته چانڊيو ڪنهن سان شادي ڪري ها. چانڊيا ٻڌاء يار، اڙي ٻڌاء چانڊيا مان کڻندس. هن ۾ ٻڌائڻو ئي ڪونهي نالو. ابا تان اڙي ٻروچ ۾ ڦاسي وياسي واهه. ڇا ڪيون؟ قسم سان هي مونهان کي ٻروچ ٿي، پئسي کي اهميت نٿو ڏئي. پئسي کي ڏاڍي ماني کالي، ماني ۾ راضي ٿي. ماني هي ڇا هاڻي ويچارو ٻي سئي به ڪونه کائيندو، ماني جي لالچ نه ڏينس. بهرحال ادا هي چانڊيو اٿئي. تون جمالي نڪتين، هي جتوئي نڪتو، هي لاڙڪ نڪتو، پر تان يار چانڊئي کي ناز محسوس. بلوچ کي پئسن سان خريدن ڪري چيو ته اهي جتوئي جي ڀل آ. ڀل آ. ها باقي پيار سان تون ڀلي چند وٺي به ايندو مولائي. نالو نه ٻڌائيندين. هل ڪن ۾ متان نالو ٻڌاء ڀئي ڪن ۾ ائين. ها ڪن ۾ ٻڌاء اچ اچ ڪن ۾ ڪن ۾ ڏسو ڪن ۾ ٻڌاء ئي ٿو. پئسا به ڀلي کڻي ڀلي ڪن ۾ ٻڌاء. ها ڪن ۾ به ناهي ٻڌائڻو. ڪن ۾ به نه. بلڪل نه. اڙي وڊيو تي آواز نه ايندو. نه ٻڌائيندي؟ اڙي هڪڙي ماڻهو کي خبر پوندي بس. هل لکي ڏيڻي توکي پني تي ڪنهن کي نه ٻڌائيندا. نه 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 هي بدنامي آهي هڪڙي. ادا ڳالهه ٻڌ هاڻي the and ٿي وئي اهو اٿئي چانڊيو چانڊيا ٻڌياسين. ۽ هاڻي هي توهان پنهنجا پئسا کڻي ٿا سگهو سائين. بس نٿو ٻڌايان نٿو ٻڌايان ها ڀلي کڻو ڀلي کڻو. بس وا چانڊيا جي. يار چانڊيا تون ائين غريب رهندين شريف رهندين مونکي لڳي ٿو يار تون ڪانه امير ٿيندين قسم سان. اڙي 5000 ملن ئي پيا نه. نه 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 وٺڻا ئي ناهن پئسا وٺي ۽ ڪنهن کي بدنام ڪرڻ سٺي ڳالهه ناهي. 5000 جيڪو شي چئي اڳي هوندا ڀا ماني. اما تون هن سڄي وڊيو ۾ ڇا نوٽ ڪيو آ؟ اسان اتفاق ڪيون ٿا چانڊيي جي ڳالهه سان. ها لڳي ٿو تون به عاشق آهين سائين ڪنهن دور جو عاشق آهين. ها مطلب اها ڳالهه صحيح آ ته پئسن سان ڪنهن محبوب کي تنگ نه ڪجي. جتوئي کڻ پنهنجا پئسا بابا. تون هي چانڊيي کي خريد ڪرڻ آيو آهين. هي ٻه ٻه چانڊيا ويٺا آهن تون هڪڙي چانڊيي کي خريد ٿو ڪرين. سائين نالو نٿو ٻڌائي يار وڏي ڳالهه بس. ڪن ۾ نٿو ٻڌا ڀائي ته هاڻي باقي ڇا ٻڌائي. ڪن ۾ به نٿو ٻڌا ڀائي. چانڊيا يار تون جوان پٽ آهين ڀلا هاڻي هلو يار ڳالهه ٻڌو تان سڀني کي چانهه مان ٿو پياريان بس صحيح آ هلو صحيح آ ٺيڪ آ اوڪي ڀا اوڪي الله حافظ ٿا ڪيون الله حافظ ٿا ڪيون.